بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقيدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا توعن و تمتے آخو فیہا طویلا. بسم اللہ الرحمن الرحیم. یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدت کا سیدہ فاطمہ. بسم اللہ الرحمن الرحیم. یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کرب المومنین بے حق اخیق الحسین علیہ السلام. یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ. مالک حاضری قبول فرما، جو نیک حاجات ان پورے فرما، جو مریض ان شفا عطا فرما، جو قیدی ان رہائی عطا فرما، مومنین دے گھران دی بچان دی پردان دی حفاظت فرما، بالخصوص بانیان شاہ صاحبان مالک انہ دی حفاظت فرما، جو خارج کیتا نے قبول فرما، مالک انہ کو اجر کثیر عطا فرما. بانیان واسطے سر گھٹا گئے ہو کے گالے جلے میں بانیان دی گل کیتے سر گھٹا گئے. میں گیا دھراندہ بھی خرچہ تا بانی دا ہوندے ساتھ جیڑے تھوڑی یہ دی وڈی عبادت کریں دن تھوڑا حق تا بندے کو دعا کرو نا، تے دعا کرن اللہ کہیں دا محتاج نہیں تھی دا. سیدان دے گھر وستے رہویں، مالک انہ دی حفاظت فرماوے، سیدہ بی بی راضی ہوئے، لکھان دی حقہ دعائے وارث دا ظہور ہوئے، مالک زیارت دے قابل بناوے. آخری بندے تک دعا من دی قبولیت واسطے سلوات مل کے پڑھو. اللہم چلو بابا چلو بابا چلو. ہاں میں کو حکم لیتا نے میرے جی میرے ٹھیک حکم لیتا نے میں ذہن چ نہیں ریا. بی بی دی قید دا صدقہ جتنے مومن قید چ مالک مہربانی کر، بالخصوص بھائی قید چ معصومہ سین دا صدقہ باب الحوائج امام موسیٰ قاظم علیہ السلام دی مالک رہائی عطا فرما، مالک سارے حال تیرا فرماوے. جی جی مالک پتر دیوے جنہ دی اولاد کوئی نہیں، مالک حیاتی علی بیٹی عطا فرماوے. جی سہی ہاں میرے وسیم قبلہ میرے محترم مالک بی بی دی اجڑی جھولی دا صدقہ مالک پتر بندہ منگ دا اتھو ہے جی تو پتہ ہوئے جو مل سی یقیننے یقینن اتھو مل دیں جی. بہرحال بغیر کسے انتظار دے میں مجلس شروع کر دیتی. آج دی مجلس میں مجلس تے پڑھنا چاہتا ہوں. توجہ ہی نہیں جی. میں مجلس کیا ہے، مجلس دا معنی کیا ہے، مجلس اچ ملدہ کیا ہے، مجلس اچ آندے کونن. جی بسم اللہ جی بسم اللہ. حاضر بیٹھے ہو جی، جنہ نیاز دیونی سید کو دے سکتے ہو انہوں نیاز گھننا لے سید ہے، انہوں پڑھنا لے سید ہے. او کڑے ہو یا میرو دیکھو
جی بسم اللہ حاضر بیٹھے اس نے جی بسم اللہ مالک خیر کرے جی. ہاں بہرحال کوشش کیتی کرو. نہیں رزق تو جڑا لکھا ہے وہ ملنا ہی ملنا ہے. میں ایک مجلس رزق تے پڑھتا رہا. اصل یہ کہ لوگاں یقین نہیں کیتا. کائنات اگر کوئی دو نمبری ہے کائنات فساد ہے رول ہے دو نمبری جھوٹ فراڈ ہے تو رزق دی وجہ تو اور فساد ہی واسطے ہے جو اساں رازق تے یقین نہیں رکھا. میرے مولا علی علیہ السلام جڑا ید اللہ عین اللہ چلو میرے موضوع چ نہیں میں ایویں سامنے آ گئی گل تھوڑے حوالے کر رہے ہاں. میرے مولا کو پوچھا گیا مولا رزق ایک بندے آخر سی میں جو کتھائی قید چ ڈھکا پیا ہوا اتھائی میرا رزق ویسی. میرا مولا فرمائے پہلے تو دسا اتھا موت ویسی. سہی فرمائے میں امام پیا دا جتھا موت ونج سکتی ہے اتھا رزق ہی ویندا ہے. اگو میرا مولا پہ فرمائیں رزق دو قسم دئی ہیک دے پچھو تو بھجدائیں بھی آتے کو گلیں دے. اور میرا مولا پہ فرمائیں اگر میں علی دا مشورہ منے تا چنگا وہ ہے جڑا رزق تے کو گولے. اور یہ ہو ہی نہیں سکتا بندہ رزق تو انکار بھی نہیں کر سکتا. وہ کھیر چاول والی گل تک سنی وے تو سن وہ تو مولا علی آکھا بھائی تو کھاسے تو وہ آکھا میں نہ کھاسا. بھائی ایک روایت ہے ایک بندے سرکار دسیں پہ جا رزق لکھا وہ ملنا ہے جڑا کچھ کھاونے وہ کھاونے رحمت کل پہ فرمائیں بندہ اڑ گیا ہوں سکھا جی میں نہ کھانا بس آج تو بعد میں کھانا ہی نہ میں کو کھوا دکھاؤ. وہ جنگل جو بھج پیا جنگل چ نکل گیا. وہ کہ تو ہو سی کوئی نہیں کیسے کھاسا میں نہ کھانا. کوئی کافلا لنگا وندا ہی انہیں بندے کو ڈٹھا ودئی کلہے کوئی مسئلہ ہے بندے پچھو بھجی اگو بھج پیا انہاں کہ کوئی مسئلہ ہے تو پہنچ پئے انہاں نپ کے ڈا کے دا جی حالت ڈٹھی تو انہاں کہ بھئی معلوم تھیندا پیاس ہی ہے بکھ ہی ہے. وہ قافلے والے جڑے کچھ گدی ودے نو کو کھوامے نو منہ بند کرے اکھے نہیں روایت دے لفظ میں نو نہ چڑ ڈہایا اوتھائی تے ایتھاں چ رکھی تلوار. اے تلوار رکھ کے کوئی ایویں کیتا نا تے منہ کھل گیا جی انہاں کھوا دیتا جی ایویں کھا دے سے تے اٹھی کھڑا تا کہ صدق تا یا رسول اللہ سچا کھاوی بندے کھا توجہ ہے بابا حاضر بیٹھے ہو جی بسم اللہ. مجلس کیا ہے؟ مجلس دا معنی کیا ہے؟ چلو مجلس دے آداب کیا ہیں؟ جے بندے دے نکاب اے جڑا موضوع میں دے ہک مجلس وچ مکدا ہی نہیں. اچھا خیر کوئی خیر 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 سلوات پڑھو سارے اچھی آواز کون مالک زندگی مالک زندگی شبیر دے جتنے مداحن مالک زندگی لے سید آد اسد کا مالک یہ ہوں دیا یہ ہوں دیا چھوڑیاں او بھائی تھوڑیاں بہن چونچ رہا ہوں دیا رہا دیا تو سا بہرحال توجہ ہے بابا حاضر بیٹھے ہو. دنیا تے میں آکھا جی جتاں چار بندے کٹھے تھی میں نوکو مجلس آ دین محفل مجلس کسرت نال دنیا تے محفلاں اچھیاں نہیں ہوں دیا کیونکہ بندے چنگے نہیں. کسرت نال بندے چنگے نہیں این واسطے محفلاں چنگیاں نہیں. فضولیات آلیاں محفلاں ڈھیر ہو سن لطیف بازی آلیاں ڈھیر ہو سن گپ شپ آلیاں ڈھیر ہو سن کام دی محفل تو کو گھاٹی لبسی جے کو اجاں سمجھ نہیں آئی کام دی محفل تو وہ ہوں دیا جتاں چودہ ہندہ ذکر ہوئے
جی بسم اللہ مہربانی سر جی بسم اللہ چنگی محفل ہوں گی جتھاں چوڑاں دا ذکر ہوئے اچھا اپنی محفل کو تساں خود سجاونے بولو ہوندے بندے بیٹھک تے باندھے بندہ کوئی نہیں پتا جو بیٹھک تے کیوں باندھے ہیں ہن تا موبائل دورے بندہ پوچھ سکدا کتھوں دا حال وی بیٹھک تے باندھن دا مطلب اے بھائی مثلا یہ جگہ ہے ایتھوں دے بندے ویندے باہر کوئی لودھراں گیا کوئی بہاول پور گیا کوئی ملتان گیا کوئی لاہور گیا وت واپس والے شام کو بیٹھک تے کٹھے تھے وتھیک بھائی کو حال حوال دیتا حالت حاضرت گفتگو تھئی کیونکہ مولا دا فرمانے سارے منن والا او ہوندا ہے جڑا دنیا تو آگاہ راوے جڑا دنیا تو باخبر راوے جڑا آکھے جو میں تے کہندے وعدے گھاٹے چ کڈاں پی ائی نا ایویں سمجھے تو جمع ہی نہ دنیا تے تو اوہوں تی زندگی سونی ہے میں کو مولا دے پاک ممبر دی قسم ہے تو چاہندا ہے جو میں زمانے تے نہ مٹا وت اپنے واسطے جیونا ہی چھوڑ دے اگر دنیا تو مٹ ونجے میں حسین دا ذاکر ہی نہیں بنا واسطے جیون شروع کر توجہ ہے یا نہیں اتھائی دعا دے واسطے میرے مولا دا فرمان نہیں میں نے مولا فرمائے تیری دعا قبول نہیں تھیں دی تا منگی نہ کر اپنے واسطے مولا کیوں صحیح فرمیندن میں حجت خدا پیادا تو مومنہ واسطے مانگ تیری پوری ہیں نہ تھی میں تا میں امام کیوں ہاں جی بسم اللہ جی مہربانی بیدی خیر منگ سو تھواری خیر ہے بیدہ بھلا منگ سو تھوارا بھلا ہے توجہ ہے نا صحیح بیٹھا اکتے بندے بیٹھے ہوندے ہون جدہ آخری ٹائم ہوندے نا بس اے ہون بندے ٹوران آلین انہوں نے پتہ ہوندے بے ہون اکھی دا سہن دین بندے ہون ٹوران آلین اے جدہ اپنی محفل کو تسوں سونا بنا بنے حالت حاضرت گالی کار دنیاوی حال پوچھ جنہاں دیکھنا ہون چار پانچ منٹ باقی بچ گئے ہیں تیہار کوئی ٹردہ پی ہے اوہے پانچ منٹ اتھائیں چوڑان دا ذکر کر تیری محفل عبادت چنہ لکھی جے میں حسین دا ذاکر کیوں ہوں لکھنا چاہیے جے بسم دوج توجہ ہے سہیں بھی عمل دیندہ پیاں وڈا ذاکر کیڑا ہوندے مجلس تے پڑھتا پیاں نا سہیں سارے حساب اچھ وڈا وہ ہوندے جڑا نیاز ڈھیر گنے ایویں ہوندے لوگ ہی ہیں وڈا ڈاکٹر وہ ہوندے جڑا فیس زیادہ گنے وڈا سکول وہ ہوندے جڑا فیس چوکی ہوندے کیونکہ سارے ذہن وچ معیار پیسہ ہے جتھا زیادہ دیوں اتا دے اے ڈھیر وڈے ایویں ہوندے لوگ ایویں آدے نا میں کو مولا دے پاک ممبر دی قسم میں ہوں ڈاکٹر تا نا تے نا میں ٹیچر ہاں جو میں کلیئر کراں میں شبیر دا ذاکر ہاں تے میں ذاکراں کو کلیئر کراں نا میں دے نوٹس سی جڑا وڈا ذاکر ہوندے او کیڑا ہوندے میں اپنی گل پہ دسے نا تواری مرضی جی منو میڈے ذہن اچھ وڈا ذاکر او ہوندہ ہے جے کو سیدہ بی بی آکھے میڈا ذاکر ہے جی بسم اللہ جی بسم اللہ جیندے پچھو لکھاں چاہ کے بھجدے ہیں تے حسین دی اما آکھے میڈا نہیں جیندہ اساں ہاتھ نہ گھندے تے سیدہ آکھے یہو میڈے کوئی پیمان نہیں بولو ایمی ہے نا سہی جی بسم اللہ دو جی گل ازادارانہ مزاج نال گل پیا کرنا وڈا ذاکر بندے واسطے اوہو ہوندہ ہے
ਜਿਹੜਾ ਉਹ ਕੋਈ ਸ਼ਬੀਰ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਜ਼ਿਆਦਾ ਰੁਆਵੇ। ਇਵੇਂ ਹੁੰਦਾ ਜਾਂ ਨਹੀਂ? ਮਸਲਾਂ ਇੱਕ ਬੰਦੇ ਦੀ ਮੈਂ ਦੇ ਵਾਰੀ ਆਂਸੂ ਢੇਰ ਆਉਂਦੇ ਨੇ, ਬਹਿ ਦੇ ਲਿਆਕਤ ਦੇ ਵਾਰੀ, ਬਹਿ ਦੇ ਘੱਲੂ ਸਾਹਿਬ ਦੇ, ਇਵੇਂ ਸਾਰਾ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਕਹਿਣ ਦੇ ਵਾਰੀ ਕਹਿੰਦੇ ਆਂਸੂ ਜ਼ਿਆਦੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਉਹ ਆਦੇ ਇਹੋ ਵੱਡੇ ਜੁਮਲਾ ਗਿਣਾਏ ਬਾਈ। ਮੋਬਾਈਲ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਹਨ, ਇਹ ਮੋਬਾਈਲ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਜ਼ਾਕਰ ਤਾਂ ਕੋਈ ਚੰਗਾ ਲੱਗਦਾ, ਉਹਦਾ ਮਸਾਹਿਬ ਦਾ 5 ਮਿੰਟ ਦਾ ਕਲਿੱਪ ਬਣਵਾ ਚਾ। ਜਿਹੜਾ ਸਾਰਾ ਦਿਨ ਦਾ ਕੰਮ ਕਰਕੇ ਥੱਕ ਕੇ ਤੇ ਬਿਸਤਰ ਤੇ ਵੰਜੇ, ਭਲਾ ਉਹ 5 ਮਿੰਟ ਦਾ ਕਲਿੱਪ ਚ ਸੁਣੇ, ਰੋ ਕੇ ਤੇ ਸਮ ਪਵੇ, ਜੋ ਤੇਰੇ ਖਾਬ ਨਾ ਬਦਲ ਵੰਜਣ ਤਾਂ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਾਕਰ ਕਿਉਂ? ਔਰ ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਔਰ ਜਿੱਦਾਂ ਵੱਤ ਦੀ ਥੀ ਵੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਵੱਤ, ਉਹ 5 ਮਿੰਟ ਦਾ ਸੁਣ ਚਾਹ। ਇਵੇਂ ਇੱਕ ਹਫ਼ਤਾ ਤੱਕ ਘਰ ਤੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਮੁੱਕ ਨਾ ਵੰਜਣ ਤਾਂ ਮੈਂ ਸ਼ਬੀਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਿਉਂ ਕਰਾਂ? ਮਾਲਿਕ ਤੁਹਾਨੂੰ ਮਹਿਫੂਜ਼ ਰੱਖੇ। ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਮੈਂ ਫਜ਼ਾਇਲ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ, ਇਹ ਤੁਹਾਡੀਆਂ ਮੁਹੱਬਤ ਦੇ ਹੰਝੂ ਹਨ। ਔਰ ਇਹ ਹੰਝ ਦੀ ਕੀਮਤ ਮੈਨੂੰ ਖਿਆਲ ਊਂ ਕੁੱਲ ਵੀ ਜ਼ਿਆਦੀ ਹੈ। ਕੋਈ ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ ਜਾਂ ਨਹੀਂ? ਜੀ ਬਿਸਮਿਲ। ਮਾਲਿਕ ਮਹਿਫੂਜ਼ ਰੱਖੇ। ਮਜਲਿਸ, ਤੁਸਾਂ ਆਦਾਬ ਮਜਲਿਸ ਆਖਿਆ, ਮੈਂ ਵਿੱਚ ਨਾ ਨਹੀਂ ਆਖਾਂ, ਮੈਂ ਆਦਾਬ ਮਜਲਿਸ ਦੱਸ ਦਿੰਦਾ, ਠੀਕ ਹੈ? ਆਦਾਬ ਮਹਿਫਿਲ ਹੁੰਦੇ ਨੇ, ਆਦਾਬ ਮਹਿਫਿਲ 'ਚ ਇਵੇਂ ਹੁੰਦਾ ਬਈ, ਇੱਕ ਬੰਦਾ ਗੱਲ ਕਰੇਂਦਾ ਬੈਠੇ, ਉਹਦੀ ਮੁੱਕੇ ਤਾਂ ਤੁਸਾਂ ਕਰੋ, ਇਵੇਂ ਹੁੰਦਾ, ਜਿਹੜੀ ਕਿ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਮਹਿਫਿਲਾਂ 'ਚ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਇਵੇਂ ਇਹ ਮਹਿਫਿਲ ਦੇ ਵਿੱਚ ਕਹਿਣ ਦੇ ਕੰਨ 'ਚ ਗੱਲ ਨਾ ਕਰੋ, ਮੌਲਾ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ, ਜੈ ਤੇ ਤੁਸਾਂ ਕਹਿਣ ਦੇ ਕੰਨ 'ਚ ਗੱਲ ਕਰੇ, ਸੋ ਸਾਰੀ ਮਹਿਫਿਲ ਇਲੈਕਸ਼ਨ ਮੇਰੇ ਖਿਲਾਫ ਹੈ, ਕਲੀਅਰ ਗੱਲ ਕਰੋ, ਤਵੱਜੋ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ? ਜੈ ਬੰਦੇ ਦੀ ਜੀਤ ਮੇਰੇ ਪਾਸ ਹੈ। ਇਵੇਂ ਆਦਾਬ ਹੁੰਦੇ ਨੇ ਮਜਲਿਸ ਦੇ ਵਿੱਚ, ਕਈ ਬੰਦੇ ਜ਼ਾਕਰੀਨ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ, ਮੈਂ ਕਹਿਣ ਕੋ ਆਖਣ ਜੋਗਾ ਨਾ, ਮੈਂ ਖੁਦ ਬਸ ਪੜ੍ਹਦਾ ਚੁੱਪ ਕਰਕੇ। ਕਈ ਜ਼ਾਕਿਰ ਆਦਮ ਵੀ ਹੱਥ ਛੋੜ ਪੈ ਪਏ ਸਿੱਧੇ ਥੀ, ਬੋ ਤੈ ਕੋ ਨਹੀਂ ਆਖਾ, ਮੈਂ ਆਖਿਆ ਜ਼ਾਕਿਰ ਆਦਮ ਆਦੇ ਨਾ ਸੀ, ਹੱਥ ਛੋੜ ਬੋ ਬਈ, ਸਿੱਧੇ ਥੀ ਬੋ ਬਈ, ਉਹ ਬਈ ਇਹ ਕਿਆ ਹੈ ਜਿਹੜਾ ਤੋ ਆਖੋ ਆਖੇ ਨਾ ਹੱਥ ਛੋੜ ਬੈ, ਤੁਸਾਂ ਆਖ ਉਹ ਕੋ ਆਖਾ ਕਰੋ ਬੈ, ਤੂੰ ਇਵੇਂ ਪੜ ਹੱਲੇ ਨਹੀਂ ਹਾਂ ਬਈ, ਅਸਾਂ ਈ ਨਾ ਕਰੋ, ਥੋੜਾ ਹੱਥ ਹੀ ਨਾ ਖੋਲੋ, ਤਾਂ ਤੂੰ ਉਹ ਤੱਕ ਲਗਾਵੇਂ, ਉਹਨੂੰ ਉਹ ਤੱਕ ਲਗਾਵੇਂ, ਇੱਕ ਦੌਰ ਹਾਈ ਕਿ ਬਲਾ ਸਹੀ, ਬਜ਼ੁਰਗਾਂ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਹੈ, ਇੱਕ ਦੌਰ ਹਾਈ ਸਹੀ ਕਿ ਜ਼ਾਕਿਰ ਜਿਹੜਾ ਆਉਂਦੇ ਹਨ ਉਹ ਇਵੇਂ ਆਉਂਦੇ ਹਨ। ਇਹ ਜਿੱਦਾਂ ਮਜਲਿਸ ਮੁੱਕਦੀ ਹੈ, ਮੁਕਾ ਕੇ ਮਜਲਿਸ ਵੱਤ ਹੱਥ ਚੈਂਦੇ ਆ, ਨਹੀਂ ਤੂੰ ਘੰਟਾ ਪੜ੍ਹਨਾ ਹੈ, ਅੱਧਾ ਪੜ੍ਹਨਾ ਹੈ, ਪੌਣਾ ਘੰਟਾ, 2 ਘੰਟੇ ਹੱਥ ਹੀ ਨਹੀਂ ਉਸ, ਕੋਈ ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ ਜਾਂ ਨਹੀਂ? ਇਹ ਚੀਜ਼ ਦਾ ਮਜਲਿਸ ਨਾਲ ਕੋਈ ਤਾਲੁਕ ਨਹੀਂ, ਵੀ ਹੱਥ ਛੋੜ ਬਹੁਤ ਤੇ ਸਿੱਧੇ ਥੀ ਬਹੁ। ਹੁਣ ਤਾਂ ਕਹੇ ਕੋ ਨਹੀਂ ਪਤਾ, ਕੋਈ ਬੰਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਆ ਖੜੋਵੇ, ਇਹਨਾਂ ਕੋ ਦੇਖੇ ਮੋਮਨਾ ਕੋ ਕੀ ਬਲਾ ਸਹੀ। ਹੁਣ ਇੱਥਾਂ ਹਰ ਬੰਦਾ ਆਪਣੇ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਬੈਠਾ, ਕਿਵੇਂ ਹੁਣ ਇਹ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਪਹਿਲੇ ਸਿੱਧਾ ਬੈਠਣ, ਹੁਣ ਹੱਥ 'ਚ ਕੀ ਬੈਠੇ, ਤੁਸੀਂ ਪਹਿਲੇ ਹੱਥ ਹੀ ਕੀਤੀ ਬੈਠੋ, ਹੁਣ ਹੀ ਕੀਤੀ ਬੈਠੇ, ਕਿਵੇਂ ਲਈ ਹੀ ਕਰ ਬੈਠੇ, ਕਿਵੇਂ ਲਈ ਹੱਥ 'ਚ ਬੈਠਾ ਜੀ? ਮੈਂ ਸੋਚੇ ਵੀ ਕਰੀਂਦੇ ਕਿਉਂ ਹਨ, ਮੈਂ ਕੋ ਮੌਲਾ ਦੇ ਪਾਕ ਮੈਂਬਰ ਦੀ ਕਿਸਮ ਜਿਹੜੀ ਹੱਦ ਤੱਕ ਮੈਂ ਪਹੁੰਚਾਂ, ਮੈਂ ਕੋਈ ਇਹ ਸਮਝ ਆਈਏ ਜੋ ਮੋਮਿਨ ਕਿਵੇਂ ਲਈ ਕਰ ਬੈਠੇ, ਵਾਲਾ ਥੱਕ ਗਿਆ ਤਾਂ ਈਂ ਕਰ ਬੈਠਾ, ਵਾਲਾ ਈਂ ਕਰ ਬੈਠਾ, ਇਹ ਮੁਖਤਲਿਫ ਤਰੀਕਾ ਨਾਲ ਸਹੀ ਕੱਢਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਬਈ ਇੱਥਾਂ ਹੀ ਥੋੜ੍ਹੀ ਥੋੜ੍ਹੀ ਸਹੀ ਕੱਢਦੇ ਰਹੂੰ, ਮਜਲਿਸ ਛੋੜ ਕੇ ਬਹਿਰ ਨਾ ਵੰਜੂ। ਮਿਹਰਬਾਨੀ ਸੀ, ਮਿਹਰਬਾਨੀ, ਸੋਹਣਾ ਨਾ ਬਈ, ਸੋਹਣਾ ਨਾ, ਇਵੇਂ ਹੁੰਦਾ ਜੇ ਨਹੀਂ ਹੁੰਦਾ? ਕੋਈ ਪੁਲਿਸ ਵਾਲਾ ਵਿੱਚ ਬੈਠੇ ਤਾਂ ਮੈਂ ਕੋਈ ਦੱਸਿਆ ਸੀ ਬਈ, ਇੱਕ ਹੀ ਪੋਜੀਸ਼ਨ 'ਚ ਅੱਛਾ ਬੈਠਾ ਠੀਕ, ਇੱਕ ਹੀ ਪੋਜੀਸ਼ਨ 'ਚ ਬੰਦਾ ਖੜਾ ਰਹੇ ਤਾਂ ਚੋਰੀ ਮੰਨ ਵੈਂਦੇ,
کے خیال جی امام حسین دی مجلس ہے اساں تاں ادھا پونا گھنٹہ تے گئے جیڑا صبح دا بیٹھے او کیوں ہاتھ نہ ٹیکے او کیوں ہاتھ نہ بنے او کیوں کرے کوئی سن دے پیو یا کوئی نہ جیڑا کچھ میں عرض کریں دا رہنا ہی مجلس وچ ہاتھ بنن کھولن دی گل نہیں بس ادب نال بیٹھا کر ہن ہن ای دا فیصلے تساں اپ لےونے بھائی ادب کتنا جتھا میں بیٹھا شاگرد بیٹھے اتھا میرے باون دا بھی رنگ ہو شاگرد نا میرے کو بول ہی نہیں سکتے ایویں جتھا بھائی بیٹھے تھوڑی جی تبدیلی آ سی جتھا وڈا بھائی بیٹھے ادب ود وے سی پگ دا وارے سے جتھا خود والد تشریف فرمائے ادب اون تو ود وے سی جتھا ڈاڈا بیٹھے ادب اون تو ود وے سی ہن میں کو جواب دے جتھا 14 آندے نیں ایتھا کیویں باونا چاہیدا ہے جی مہربانی سیدا بی بی کیبلا وسیم شاہ صاحب توجہ ہے بابا جے بندے دی جی بسم اللہ ایویں ہوندا نا سہی بس ایویں بہو جو یقین ہوے جو سہی دے دے بیٹھے وقت دا باونی بھی ہو سی تیری سوچ ہی بھائی ہو سی صرف تساں نہیں ذاکر کو چاہیدا ہے ایویں پڑھے جو سہی سن دے بیٹھے سارے دوست بھرا ہن پورے ملک وچ کوئی جج ہے کوئی ایس پی اے کوئی ڈی ایس پی اے کوئی ایس ایچ او ہے ایم پی اے ایم این اے وغیرہ سارے جڑے جڑے دوست ہیں وہ اتو فون آیا جی اج اسا تھاری مجلس سنن آندے پئے ہیں کوئی ایس پی جج کوئی آ گیا وچ او جلے آیا اسا وا ساری مجلس جج تے پڑھنی ہوندی جج صاحب ہے بیٹھے جج صاحب امام حسین دا تھوڑا ذکر جج دا زیادہ کوئی بیٹھا ہوئے تو ناراض نہ تھے میں آپ میں کدا نہیں کیتا تھا یہ مجلس ہی سب آزاد آ رہے ہیں بھاویں جج ہوئے تو بھاویں کوئی ہو ٹھیک ہے اچھا وقت ذاکر بڑی احتیاط نال پڑھ دے بھی جج صاحب جو میں کو آکھے فون تے میں سنا نہ پیا اج اوندے واسطے مجلس پڑھنی ہے تے بڑی فٹ پڑھن تے جج صاحب میں کو داد رہے وے جتا جج آکھے میں آندا پیا اوتھا احتیاط کرے نہ جتا مولا سجاد سنا نہ بیٹھے ہون اتنا ذاکر کو کتنا احتیاط کرنا کتنا محتاط ہونا چاہیے کو سن دے پے جا نہیں میں تھکیندا تے نہ پیا اگر ذہن ہے تو گال کو چلاواں گا کہنا اگر کوئی مجلساں دی زینت مجلس ہے تو مجلس حسین ہے ایندے نال کوئی مجلس نہیں رلدی قبلہ سیم مولا دے پاک ممبر دی قسم ہے میں اکھی نال ڈٹھا ہے بانی مجلس کو پتہ ہے کہ فلاں بندہ میں کو قتل کرنا چاہتا ہے تو او بھی مجلس ہی چاہے بیٹھے تو بانی رکیں دا نہیں کوئی نہیں ٹھا تسا اور بھال کے اگر کدہ کوئی غلطی کرے بھی سائی یار فلانے کو آکھو نہ آوے تو بندہ دے خیر ہی بھی تیری مجلس ہے یا حسین دیئے یہ وہ مجلس ہے جتاں قاتل مقتول میں کٹھے بیٹھے ڈٹھے توجہ ہے جا نہیں دور ہی بیٹھے ہیں دوہیں پڑھ دینا بھائی دکھائے میرے پاس میں کہ دور ہی بیٹھے ہیں دوہیں پڑھ دینا بھائی جان تو سا میرے دیکھو تو میں گل شروع کروں توجہ ہے گل کراں میں کہ دور ہی ویتن تے دوہیں پڑھ دا پیا بندہ کریم کربلا دے حرم وچ کھڑا ہے توجہ میں انہیں دے دا کھڑا کوئی مسئلہ ہوئے تھا کو دسے سا اگر میں سید تے یقین ہی ہوئے تو میں دسے سا جو میرے تے بے اعتباری ہے تو انہیں انہیں منہ کربو کریم کربلا دے حرم وچ بندہ کھڑا ہے توجہ چاہ سا حضرت امام حسین دا سلام کیتا ہے شبیر علیہ السلام کو زری چو سلام دا جواب دیتا ہے جی بسم اللہ
ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਹੋ ਮੇਰੇ ਖਿਆਲ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਕੋਈ ਵੱਡੀ ਗੱਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਬਈ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਜੇ ਕੋਈ ਜਵਾਬ ਦੇਵੇ ਇਹ ਕਿਹੜੀ ਗੱਲ, ਚੁੱਪ ਹੀ ਵਾਸਤੇ ਬੈਠੇ ਹੋ ਜਿਹੜੇ ਅਲੈਂਦੇ ਬੈਠੇ ਹੋ, ਜਿਹੜੇ ਬੋਲੈਂਦੇ ਪਏ ਹੋ ਤਾਂ ਉਹਨਾਂ ਤਾਂ ਪਤਾ ਜੋ ਬਹੁਤ ਵੱਡੀ ਗੱਲ ਹੈ। ਇਵੇਂ ਹੈ ਨਾ ਬਈ, ਜੇ ਕੋਈ ਸ਼ਬੀਰ ਅਲੈਹ ਸਲਾਮ ਜਵਾਬ ਦੇਵੇ ਵੱਡੀ ਗੱਲ ਹੈ। ਮੌਲਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਅਤੇ ਨਾਲ ਇੱਕ ਬੰਦਾ ਖੜਾ ਆਈ, ਉਹ ਬੰਦੇ ਦਾ ਹੱਥ ਨੱਪ ਗਿਆ। ਉਸ ਆ ਕੇ ਇੱਕ ਮਿੰਟ ਖੜ ਬਈ, ਮੈਂ ਪੰਜ ਵਕਤ ਦਾ ਨਮਾਜ਼ੀ ਹਾਂ, ਨਮਾਜ਼ ਸ਼ਬ ਵੀ ਪੜ੍ਹਦਾ, ਇਹਤਿਆਤ ਹੀ ਬੜੀ ਕਰੇਂਦਾ, ਵਾਜਬਾਤ ਦੀ ਪਾਬੰਦੀ ਕਰੇਂਦਾ, ਮੈਂ ਸਲਾਮ ਕਰੇਂਦਾ, ਜਵਾਬ ਕੋਈ ਨਹੀਂ। ਤੈ ਕੋਈ ਜਵਾਬ ਕਿਉਂ ਮਿਲਦਾ? ਅਮਲ ਤਾਂ ਦੱਸਾ, ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜੀ। ਉਸ ਆਖਿਆ ਜੀ, ਮੇਰਾ ਘਰ ਹੈ ਕਰਬਲਾ ਤੂੰ ਸੈਂਕੜੇ ਮੀਲ ਦੂਰ। ਮੈਂ ਆਪਣੀ ਅੰਮਾ ਗੁਜ਼ਾਰੀ ਤੇ ਗਿਣਾ ਨਾ, ਇੱਕ ਸਾਲ ਬਾਅਦ ਆਖਿਆ ਮੈਂ ਕੋ ਗਿਣਜੁਲ ਸਵਾਰੀ ਹੀ ਕਈ, ਮੇਰੇ ਦੇਖੇ ਸਵਾਰੀ ਹੀ ਕਈ ਉਹਦੇ ਤੇ, ਬਾਬੇ ਕੋ ਸਵਾਰ ਚੱਕੀ ਤੈਮ ਮਾਂ ਕੋ ਚੈਮ ਚਾ। ਸੈਂਕੜੇ ਮੀਲ ਦਾ ਪੰਧ ਕਰਕੇ ਜਦੋਂ ਹਰਮ ਵਿੱਚ ਪਹੁੰਚਾ, ਊਂ ਨਹੀਂ ਤੋਂ ਬਾਅਦ ਜਦੋਂ ਮੈਂ ਸਲਾਮ ਕਰਾਂ, ਮੈਂ ਕੋ ਬਤੂਲ ਦਾ ਪੁੱਤਰ ਜਵਾਬ ਦੇਣਾ ਹੈ। ਨਿੰਦਰੇ ਤਾਂ ਨਿੰਦਰ ਕਰ, ਨਹੀਂ ਬੋਲ ਸਕਦਾ ਮਰਜ਼ੀ ਕਰ, ਮੈਂ ਇੱਥੇ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਦਾ ਰਹਿੰਦਾ, ਮਾਂ ਪਿਓ ਕੋ ਭੌਂਕਣ ਨਾਲ ਬਖਤ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਕਦਮ ਚੁੰਮਣ ਨਾਲ ਬਖਤ ਲੱਗਦਾ। ਤਵਜੋ ਹੈ, ਜੱਡਾਂ ਦਾ ਮੈਂ ਮਾਂ ਕੋ ਖੁਦ ਚਾਹ ਕੇ ਗਿਣਾ, ਊਂ ਨਹੀਂ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਕੋ ਸਰਕਾਰ ਸਲਾਮ ਦਾ ਬੋਲੋ। ਦੂਜੀ ਰਿਵਾਇਤ ਵੀ ਆ, ਬੰਦਾ ਇੱਥਾਂ ਹੀ ਹਰਾਂ ਵਿੱਚ ਰੋਂਦਾ ਖੜੇ, ਆਦਾ ਖੜੇ ਸਖੀ, ਇਹ ਰਿਵਾਇਤ ਸੁਣਨ ਦੇ ਬਾਅਦ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਅੱਗੇ ਮਜਲਿਸ ਹੀ ਚਾਹੁੰਦੇ ਵੇ, ਉਵੇਂ ਵੱਧ ਨਾ ਹੱਸੋ, ਤੁਹਾਡੀ ਸੋਚ ਹੀ ਬਦਲ ਵੇ ਸੀ। ਲਫ਼ਜ਼ਾਂ ਦਾ ਜ਼ਾਮਿਲ ਮੈਂ ਹਾਂ, ਜੈ ਬੰਦੇ ਦੀ ਨਿਗਾਹ ਮੇਰੇ ਪਾਸੇ ਇੱਥੇ ਹੀ ਰੋਂਦਾ ਖੜੇ, ਆਦਾ ਖੜੇ ਸਖੀ, ਮਾਂ ਮੇਰੀ ਕੋ ਪਤਾ ਨਹੀਂ ਕਹਿੰ ਗੱਲ ਦਾ ਵਹਿਮ ਪੈ ਗਈਏ, ਉਹਦਾ ਜ਼ਿਹਨ ਮੁਤਮੈਨ ਨਹੀਂ, ਮੈਂ ਕੋ ਆਦੀ ਕਰਬਲਾ ਦਾ ਇਲਾਕਾ ਛੋੜੂੰ ਕਿ ਨਹੀਂ ਵੰਜੂ, ਉਡੂ ਮਾਂ ਏ ਉਡੂ ਕਰਬਲਾ ਏ, ਮੌਲਾ ਮੈਂ ਤਾਂ ਫਸ ਗਿਆ, ਮੌਲਾ ਖੁਦ ਹੀ ਸਲਾਹ ਕਰੋ। ਇੱਥੇ ਹੀ ਇੱਕ ਲਫ਼ ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਆ ਗਏ ਤੇ ਆਧਾ ਰਹਿੰਦਾ, ਅਸਾਂ ਤਾਂ ਜ਼ਾ ਕੇ ਰਹੇ। ਇਹ ਜਿਹੜੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਲੋਕ ਹਨ, ਆਲਮ ਦੀਨ ਲੋਕ ਹਨ, ਇਹ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮੌਲਾ ਕੋਲ ਕੋਈ ਗੱਲ ਪੁੱਛੇ, ਮੌਲਾ ਦੱਸਾਂਦੇ ਤਾਂ ਇਹ ਮੌਲਾ ਇੱਕੋ ਤਾਂ ਦੱਸੀਏ, ਅਤੇ ਇਵੇਂ ਅਗਰ ਕੋਈ ਰੋਲੇ ਵਾਲਾ ਕੋਈ ਸਵਾਲ ਹੋਵੇ ਵੀ ਸਹੀ, ਤਾਂ ਉਲਮਾਏ ਕਰਾਮ ਕੋ ਚਾਹੀਦਾ ਹੀ ਆਖੇ ਨਾ ਬਈ ਹੁਣ ਵੰਜੋ, ਰਾਤੀ ਬਾਰਵੀਂ ਸਰਕਾਰ ਕੋਲ ਪੁੱਛਾਂ ਅਤੇ ਸਵੇਰੇ ਦੱਸੇ ਸਾਂ ਚਾਹ। ਜੀ ਔਰ ਮੈਂ ਤਾਂ ਕੋਈ ਲਿਖੈਂਦਾ, ਮੈਂ ਤਾਂ ਉਲਮਾਏ ਕਰਾਮ ਲਿਖੈਂਦਾ ਜਿਹੜੇ ਪੁੱਛਦੇ ਹਨ ਅਤੇ ਮੌਲਾ ਦਸਾਂਦੇ ਹਨ। ਅਪਰੋਚ ਸਾਰੀ ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਸਾਰੀ ਕਿਸਮਤ। ਉਹ ਕਿਆ ਕਹਿ ਉਡੂ ਮਾਂ ਏ ਕਰ, ਮੌਲਾ ਮੇਰੀ ਇਸਲਾਹ ਕਰੋ, ਮੌਲਾ ਮੈਂ ਕੋਈ ਦੱਸੋ ਮੈਂ ਕਿਆ ਕਰਾਂ, ਕਰਬਲਾ ਛੋੜਾ ਨਹੀਂ ਨਿਭਦੀ, ਮਾਂ ਕੁਛ ਹੋਣਾ ਨਹੀਂ ਨਿਭਦੀ, ਕਰੀ ਮੈਂ ਕਰਬਲਾ ਔਖਾ। ਜ਼ਿਹਨ ਬੁਲੰਦ ਕਰੇ, ਜੁਮਲਾ ਸੁਣੇ, ਮੌਲਾ ਖਾਬ ਵਿੱਚ ਮਿਲੇ, ਮੌਲਾ ਫਰਮਾਏ ਮੈਂ ਹੁਸੈਨ ਪਿਆਦਾ, ਮਾਂ ਦਾ ਦਿਲ ਨਾ ਦੁਖਾ, ਜਿੱਥਾ ਆਧੀ ਹੈ ਉਨਾ ਹੀ ਵੰਜ, ਬਾਕੀ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣ, ਬਾਕੀ ਗੱਲ ਰਹਿ ਗਈ ਜ਼ਵਾਰੀ ਵਾਲੀ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਪਿਆਦਾ, ਜਿੱਥਾ ਮਜਲੇ ਸੋਵੇ ਲਗਾ ਗਿਆ ਕਰ, ਜ਼ਵਾਰੀ ਦਾ ਸਵਾ ਮਿਲ ਸਿਆ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਮੈਂ ਤਾਮਿਲ ਕਰਨ, ਮੈਂ ਇਹਦਾ ਇੱਕ ਥੋੜ੍ਹੇ ਜਿਹੇ ਜਵਾਬ ਦੇ ਕੇ ਪੜ੍ਹਦਾ। ਕਈ ਬੰਦੇ ਅਗਰ ਸੋਚੇਂਦੇ ਪਏ ਹੋਵਣ ਬਈ ਮਜਲਿਸ ਤੇ ਜ਼ਵਾਰੀ ਕਿਵੇਂ, ਜਿਹੜੇ ਰੋ ਪੈਣ ਜਨੂਨ ਦੀ ਹੱਦ ਤੱਕ ਸੁਣਦੇ ਬੈਠੇ,
ਇਵੇਂ ਹੈ ਨਾ। ਅਤੇ ਇਹ ਜਿਹੜੇ ਇਤਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਯਕੀਨ ਹੈ, ਕੋਈ ਜਿਹੜੇ ਚੰਦ ਚਿਹਰੇ ਅਗਰ ਚੁੱਪ ਹਨ ਉਹਨਾਂ ਕੋ ਮੁਤਮਇਨ ਕਰਕੇ ਮਾਮਾ ਸਾਹਿਬ 'ਤੇ ਵੱਲਦਾ ਪਿਆ। ਜ਼ਵਾਰੀ ਕਿੱਥੋਂ ਆਉਂਦੀ ਹੈ? ਜਿੱਥੇ ਇੱਕ ਮਾਸੂਮ ਦਾ ਹਰਮ ਹੈ ਜ਼ਵਾਰੀ ਹੈ। ਬੋਲੋ ਜੀ, ਜਿੱਥਾਂ ਇੱਕ ਮਾਸੂਮ ਦਾ ਹਰਮ ਹੈ ਉੱਥੇ ਜ਼ਵਾਰੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਜਿੱਥਾਂ 14 ਆਉਂਦੇ ਹਨ। ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ, ਮਜਲਿਸ ਤੇ ਵਹਿੰਦਾ ਪਏ ਤਾਂ ਸਮਝ ਜ਼ਵਾਰੀ ਤੇ ਵਹਿੰਦਾ ਪਿਆ। ਔਰ ਦੂਜੀ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਮੈਂ ਦਿਖਾ ਸਕਦਾ ਬਾਬਾ ਜੀ ਕਿ ਇਹ ਇਮਾਮ ਬਾਰਗਾਹ ਕਰਬਲਾ ਦਾ ਹਿੱਸਾ ਨੇ। ਜਦੋਂ ਇਹ ਜ਼ਲਜ਼ਲੇ ਆਸਨ ਇਹ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਰਬਲਾ ਚਾਹ ਕੇ ਅਰਸ਼ ਤੇ ਰੱਖਾ ਹੋਏ ਸੀ। ਵਲਾ ਕਾਇਨਾਤ ਜਿੱਥਾਂ ਜਿੱਥਾਂ ਇਮਾਮ ਕੋਟ ਨੇ ਇਹਨਾਂ ਕੋ ਚਾਹ ਕੇ ਉੱਥੇ ਰੱਖਾ ਹੋਏ ਸੀ। ਮੈਂ ਕੋ ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਵੱਤ ਐਲਾਨ ਥੀ ਸੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਤਰਫੋਂ, ਜਿਨ੍ਹਾਂ ਇਮਾਮ ਕੋਟ ਬਣਵਾਏ ਉਹਨਾਂ ਕੋਈ ਸਡੋ। ਬਸ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣੋ, ਬਿਲਕੁਲ ਮੈਂ ਸਲਾਨਾ ਮਜਲਿਸ ਕਦਾਂ ਕੈਂਸਲ ਨਾ ਕਰਾਏ। ਸਲਾਨਾ ਮਜਲਿਸ ਜੈ ਕੈਂਸਲ ਕੀਤੀ ਏ ਉਹਦਾ ਕੱਖ ਨਹੀਂ ਰਿਹਾ। ਮੈਂ ਕੋ ਨਹੀਂ ਪਤਾ ਇਲਾਕੇ 'ਚ ਕੌਣ ਉਸਨੂੰ ਤੁਖ ਪਤਾ ਉਸ ਜੈ ਸਲਾਨਾ ਮਜਲਿਸ ਛੋੜੀਏ ਖਤਮ। ਕਿ ਭਲਾ ਸਹੀ ਲੋਕਾਂ ਨੇ ਕੁਝ ਇੱਕ ਖੁਦ ਔਖਾ ਬਣਿਆ ਆਜ਼ਾਦਾਰੀ ਕੋ? ਆਜ਼ਾਦਾਰੀ ਸੌਖੀ ਏ, ਨਾਮਵਰ ਕੁਸਰਨਾ ਔਖਾ ਏ। ਆਜ਼ਾਦਾਰੀ ਦਾ ਤਾਲੁਕ ਨਾਮਵਰ ਨਾਲ ਨਹੀਂ, ਖਲੂਸ ਨਾਲ ਏ। ਸੌ ਜ਼ਾਕਿਰ ਲੱਖਾਂ ਦਾ ਮਜਮਾ ਹੁਸੈਨ ਦੀ ਅੰਮਾ ਨਾ ਆਵੇ ਤਵਤ। ਜੈ ਬਲਹਾਜ ਜਿੱਥਾਂ 20 ਜ਼ਾਕਿਰ ਨਾਮਵਰ ਸੜੇ ਉੱਥਾਂ ਹੀਕ ਚ ਸਾਡ ਕਜ਼ਾ ਨਾ ਕਰੇ। ਨਾਮਵਰ ਨਹੀਂ ਫਰਦਾ ਇਲਾਕੇ ਦੇ ਦੂਸਰ ਚਾ ਮਾਮ ਕੋਟ ਚ ਐਲਾਨ ਨਾ ਕਰਾ, ਵਿਹੜੇ ਚ ਕਰਾ, ਕਜ਼ਾ ਨਾ ਕਰੇ, ਮਜਲਿਸ ਕਜ਼ਾ ਨਾ ਕਰੇ। ਹੁਣ ਅਗਲੀ ਗੱਲ ਸਮਝਾਏ, ਬਸ ਇੱਥੇ ਹੀ ਮੁਕੈਂਦਾ ਪਿਆ ਕਿ ਬਾਨੀਏ ਮਜਲਿਸ ਦਾ ਨੁਕਸਾਨ ਕਿਉਂ ਥੀਂਦਾ, ਜਿਹੜਾ ਕੈਂਸਲ ਕਰਦੇ ਨੁਕਸਾਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਦੱਸਦਾ ਪਿਆ। ਮੈਂ ਕੋ ਮੌਲਾ ਦੇ ਪਾਕ ਮੈਂਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮਜਲਿਸ ਕੈਂਸਲ ਹੀ ਥੀ ਵਣੇ ਤਾਂ ਵੀ ਉੱਥਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਅੰਮਾ ਰਾਤ ਕੋ ਆਉਂਦੇ ਨੇ। ਬੀਬੀ ਆਦੀ ਇੱਥਾਂ ਹੀ ਮੇਰੇ ਬੱਚੜੇ ਦੀ ਮਜਲਿਸ ਹੁੰਦੀ ਹੈ, ਜਿੱਥੋਂ ਹੁਸੈਨ ਦੀ ਅੰਮਾ ਖਾਲੀ ਵੱਲ ਵਣੇ। ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸਹੀ ਅਦਾਬੀ ਵੀ ਤੁਹਾਡੇ ਕੋਲ, ਤੁਹਾਡੇ ਘਰ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ, ਤੁਹਾਡੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ, ਤੁਹਾਡੇ ਭਾਈ ਕੁਮਾਲੇ ਕਰਿਹਾਈ ਅਤਾ ਫਰਮਾਓ। ਸਹਿਣ ਦਾ ਸਦਕਾ ਸ਼ਾਲਾ ਦੁਨਿਆਵੀ ਗਮਜ ਕਦੇ ਹੀ ਨਾ ਰੋਵੋ। ਮੈਂ ਸੈਦ ਹੋ ਕੇ ਹੱਥ ਬਨ ਕੇ ਪਿਆਦਾ ਇਲਾਕੇ ਦੇ ਡੂ ਸੱਡੇ ਖਾਲੀ ਵੱਲੀ ਹੋਈ ਕੁਵਤ ਖਾਲੀ ਨਾ ਵਲਾਵੇ। ਤੇ ਬੀਬੀ ਤਾਂ ਆਂਦੀ ਰੋਵਣੇ, ਮੈਂ ਸਦਕੇ ਥੇਵਾਂ ਜ਼ਖਮੀ ਨਸਲ ਦੀ ਮਾਂ, ਜ਼ਖਮੀ ਨਸਲ ਦੀ ਮਾਂ, ਜਿਹਦੇ ਪੁੱਤਰ ਜ਼ਖਮੀ, ਜਿਹਦੇ ਪੋਤਰੇ ਜ਼ਖਮੀ, ਜਿਹਦੇ ਦੋਹਤਰੇ ਜ਼ਖਮੀ, ਜਿਹਦਾ ਵਾਰਿਸ ਜ਼ਖਮੀ, ਜਿਹਦੇ ਬਚੜੇ ਜ਼ਖਮੀ, ਜਿਹਦੀਆਂ ਧੀਆਂ ਜ਼ਖਮੀ, ਜਿਹੜੀ ਆਪ ਜ਼ਖਮੀ। ਤਵੱਜੋ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ? ਮੈਂ ਸਦਕੇ ਥੀ ਪਵਾਂ। ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਹਾਇ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ, ਬੀਬੀ ਤੇ ਕੋ ਇਹ ਨਹੀਂ ਆਖਾ ਜੋ ਨਾਮਵਰ ਆਸੀ ਤਾਂ ਮੈਂ ਆਸਾਂ। ਮੈਂ ਕਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਬੀਬੀ ਹੀ ਆਖਿਆ ਤੂੰ ਫੋੜੀ ਵਿੱਚ ਆ ਮੈਂ ਆਵੇ ਸਾਂ, ਬਸ ਤੂੰ ਫੋੜੀ ਵਿੱਚ ਆ, ਵਾਦਾ ਹੋਇਆ ਮੈਂ ਆਵੇ ਜੀ ਬਾਬਾ। ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ, ਮੈਂ ਸਦਕੇ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਅਸਾਂ ਕਰੋੜਾਂ ਵਾਲੀ ਸਦਕੇ ਥਿਓਂ ਲੁੱਟੇ ਤਾਂ ਗਏ ਔਰ ਇਵੇਂ ਲੁੱਟੇ ਜੋ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਇਵੇਂ ਲੁੱਟੇ ਕੋਈ ਨਹੀਂ ਜੀ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਬਸ ਮੇਰੀ ਇਹ ਗੱਲ ਸਮਝੋ ਤੇ ਉਹਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਵਹਿਣ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ। ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ,
میں کمالا دی قسم ہے اے حضور دروازے تے کھڑ کے اچے اچے سد مرن دے ہیں. مقصد یہ نہیں ہوندا بے کنڈا کھولو در کھلے, یہ دروازہ ہے اے سامنے گلی, حضور دروازے تو نہیں دیتے گلی تو دیتے. جدن دیکھے نا جو ہن رش ہے اڑے ہی دیکھ آخے نا بچڑا بتول اجازت ہے میں آواں, اے دیکھ گھنن جو کتنی عظمت دا مالک کے در ہے. جی جی میں نوکر سے, میں لکھ واری, میں لکھ واری کس, میں لکھ واری, جی جی میں نوکر سے, جی بسم اللہ. جڑے بندے وین کر کے روندے پئے ہو, جی بسم اللہ. بت مسلمان ہوں دروازے دا کتنا حیا کیتا ہے, حضور دے ٹرن دی دیر ہائی دروازے تے اگ لگ گئی. میں ساری روایت نہ پڑھ سا, روایت تھوڑے بچوں کو یاد ہے, میں ایویں گزر ویسا بس اتنا سمجھایا بھائی دروازہ ڈٹھا اکھیں بند تھی گئیاں, اگلا جملہ سمجھائے دروازہ, میں نوکر سے, میں نوکر, دروازہ ڈٹھا تے اکھیں بند تھی گئیاں تے ولا جلے اکھیں کھلیاں نا میری سانی میں دیکھ کے آ دیا دئیو میں امن میرا بخت کن گے, اشارہ کریں نہ پیان دئی آ دیا علی کو مسجد اچ گھر گئے. میں نوکر, میں لکھ واری, میں لکھ واری, شالہ دنیاوی غم اج کدے نہ رو, جی بسم اللہ. میں نوکر جڑے بندے وین کر کے روندے پئے, تساں میں کو جواب دیو, اوکھے ویلے بندہ کہیں کو سڈے دے نا, ایویں بی بی اوکھے ویلے کہ کو سڈے علی کو تو مسجد وچ گھن گئے بال چھوٹے روندن, بی بی اوکھے ویلے بابے دے لباس دا سہارا گدا, بی بی اکھے دئیو میں ایمن میرے بابے دا لباس گنا, لباس گھن کے دئی آئی میری سین بابے دی ابا پاتی, بابے دی کبا پاتی, بابے دی نالین پاتی, بابے دا آسا چاہے. میں کو مولا دی قسم ہے اوہلے مدینہ حلے جنہ ویڑھے دی آدھے کھڑ کے پیو دی دستار بننی شروع کی تھی. بی بی دروازے تے آ کے دیا میں محمد بڑھ کے آئی ہاں, میرے علی کو چھوڑو. کیڑا بندہ ہے جڑا ہائے کر کے نہ روے, جی بابا نو کر دے, یہ میں نو کر دے ملا. بی بی آدھی میں محمد بن کے آئی ہاں, میں دے علی کو, میں نوکر ہوں, میں لکھ واری, جڑے بندے ہائے کر نوکر سے, میں لکھ واری ماتمی ازادہ رہا, میں صدقے تھی وہاں چھوڑ دیتے اللہ وین شروع کر دے وہاں. ان بی بی دا آخری وقت ہے, بی بی آدھی یا علی میں نوکر وہ ملے. اچھا چلو اگلا لفظ آدھا چاہ, جڑے بابے دی دستار بن کے میری سین مسجد درتے گئی ہے نا, تو بی بی آدھی میں محمد بن کے ہوں, یہ میرے بابے دا لباس ہے, انہیں کوئی نہیں منی. اتھا بی بی بد دعا واسطے ہاتھ بلند کی, سلمان فارسی یاد ہے مسجد نبوی زمین کو اتنی چویج گئی ہے جو تلو اٹھ گزر سکتے ہیں. اگلی گل سمجھائے, اس ویلے علی علیہ السلام مسجد نبوی دی مٹی تے ستے ہوئے ہیں, جدہ مسجد چوی نا تے بندے چھوڑ کے بھج گئے, اس ویلے میرے مولا علی میں کروٹ بدلی تے حقل مار کے میں مسجد کو ڈٹھے نا مولا علی, فرمیندے سلمان جی سخی ون جلدی حسین دی اما کو آنکھ, میں سہ گیا تو ہی سہے وان صدقے بھائی, صدقے بھائی, صدقے بھائی, جی بابا میں نوکر, میں لکھ, لکھواری بابا, لکھواری بابا, میں سہ گیا تو ہی سہ وان, میں صدقے تھی وہاں. بابے دے بعد میری سین بہو اوکھی رہی, انتظار مکیندا پیا, بابے دے بعد میری سین بہو اوکھی رہی, جڑا بندہ اجا تک نہیں رونا میری سین دا آخری وقت ہے, بس وین شروع کر دیواں, تھوکو انتظار ڈھیر نہ کراواں.
وقت اخیر قریب ہے بی بی یا علی جی اے بی بی انج نہیں آکھا ایویں ایویں آنکھ نہیں دیتا بی بی ایویں سجے کبھی ڈٹھا ہے یا علی فرمیندے سجے کبھی کیوں دے دیو بی بی ادے دھیاں نہ سنن میری مک گئی ہے میری بابے تو تیاری ہو گئی ہے میں بابے تو ویندی پئی ہاں او میری چند وصیتاں سن کے نو آواز آندی ہے صاحب اتول بی بی ادی پہلی پہلی وصیت ہے میں نے جنازے دا اعلان نہ کرائے سپیکر لکھے دے گے بیٹھے کوئی نہیں بیٹھا کوئی نہیں بیٹھا اچھا ٹھیک کوئی نہیں تو ٹھیک ہے میرے جنازے دا جی بابا اعلان نہ کرائے دوجا بی بی آدھی او میرے جنازے نام ہیں جڑے میرے بابے دے جنازے نہیں آئے آواز آندی یا علی میری بئی وصیت بی بی یادی جدوں غسل دی جے پردے دے نال کھڑ علی مولا فرمیندے پردے دے نال کھڑوں دا مقصد بی بی یادی دھیاں دے مزاج دا پتہ زیادہ ماما کو ہوندے بی بی یادی تساں پردے دے نال کھڑ سو میں کو یقین ہے میری دھیاں نیڑے ناس بی بی آدھی ہے میں چاہدیاں میرے دکھ دیاں نہ دیکھیں اگر میری آدھیاں دکھ دیتے قبر تک رو دیا رہا میری آدھیاں میرے زخم نہ دیکھیں تے درختان دے پتے سٹائے علی مولا فرمیندے نوں دی وجہ بی بی آدھی ہے یا علی اگر صرف کفن ہوئے تک قد دا پتہ لگدا ہے بی بی آدھی ہے میں چاہدی ہاں مسلمانوں کو میرے قد دا پتہ نہ لگے دیندی ماں ایڈی وڈی پردہ دارے دھی چھتری بازار جیڑی آدھی ہے چادر دیو میں خالی ولی ماں میں نوکر میں نوکر جی بابا میں نوکر تھوڑی آواز ودھا بریک کر کے ودھا بریک کر کے ودھا جی بابا میں نوکر میں لکھواری آکھاں جی بسم اللہ تھوڑی زندگی آؤں مہربانی بھائی جڑے بندے آئے کر کے روندے پے ہو بی بی آدھی یا علی میرا جنازہ دھیرا تلے چوائے میری قبر دا نشان ہک نہ ہوئے میں مسلمانوں دی ڈری ہوئی ہوں جدوں دا میں حج تے گیا ہوں دے تو بعد میں جملہ پڑھدا رہنا مدینہ منورہ حضور دا روزہ تے جنت البقیع دے درمیان ایک جگہ ہے شب جمعہ ہی ایران دا قافلہ ہی جنہ دعائے کمیل پڑھی دعائے کمیل دے بعد کرام دا ذاکر اٹھا اون ایو جیا سلام پڑھائی میں کوئی لگ دا جو محمد روزہ حل دا پیا ہے ایرانی ذاکر پڑھے تربتیں گم شدے سلام حسین دی اماں دی گم شدہ قبر زوار گلیں دے ودینی بی بی ساکھو پتہ کوئی نہیں تیری قبر کتے بی بی زوار ودے نوکر میں نوکر سے میں نوکر دعا فرمے سو جی بابا میں نوکر جی بابا میں نوکر میں لکھواریا کہاں حسن جی بسم اللہ میں نوکر تربتیں گم شدے سلام حسین دی اماں دی گم شدہ قبر زوار گلیں دے ودنی جی بابا میں نوکر میں لکھواریا کہاں جتنے بندے روندے پہ انتظار مقادے ہوں جی بسم اللہ میں نوکر جڑے بندے آئے کر کے روندے پہ ماتمی ازاداروں غیرت آلیوں بی بی دا انتقال ہوئے سچین دا کھڑا ہے میلا اوزا آکھاں یا نہ آکھاں سامنے آگئے تے آکھی ونیا زندگی دا نہیں پتا میں کو مولا دے پاک ممبر دی قسمیں جتنے بندے روندے پہ جی میں پڑھ دا رانا جملہ ہی میں پڑھ دا جی میں ڈٹھے جڑے بندے روندے پہ ہو عراق دے ملکچ مجلس پہ تھی دی سیادہ بی بی دی اور میری ویتا کھنل پڑی
کہ جڑے جڑے بندے سیدہ دی مخصوصی کرویں دین جنتی چنان دا وکھرا مقام ہو سی سیدان دے ویڑے دے دکھان دی ابتدائے سیدہ میں کو مولا دی قسم ہے جی بابا میں نوکار جڑا بندہ جانی رنا عالم دین پڑھ دے پین سامنے ایک بندہ اٹھ کھڑا اکھا لگے علامہ صاحب ایک دن میں اپنے گھر والا نال ناراض ہویا میں اپنی بیوی کو تماچا مارے ناراض ہو کے لگا گیا جدوں ول کے آیا وہ میرے ذہن وچ کوئی نہیں میں کو پورا گھر پریشان نظر آئے ڈھیر ساری دیر دے بعد میں بیوی کول پوچھے آج گھر پریشان کیوں ہے بیوی میرا ہاتھ نپ کے علیحدہ گھن گئی ہے میں کو کہ توں میرا حاکم ہے وارث ہے شوہر ہے میں کو مار بھی سکدا ہے میں کو سمجھا بھی سکدا ہے میں تیری منت پئی کریں نہیں آج تو بعد میں کو دھیان دے سامنے نما او سارا دی میری دیا رو دیا رہی ہے بی بی آدیا یا علی میں کو دھیان دے سامنے مار آلی آدیا ہی نہ مارو سارے چھوڑا جی بابا میں نو کر میں لکھواری اکھان جی بی بی آدی یا علی میں کندھیاں دے سامنے مار آلی آدی نانا سارے چھوڑا ون والا کوئی نہیں بس بھائی انتظار ختم جی بابا میں نوکر میں لکھواری اکھاں بس گل مک گئی بالکل تسیں دے پیو میں تھوڑے جے جملے پڑھن سہن دے تفصیل نال میں پڑھ دے ہی نہیں پیا انتظار مکیندا پیا غیرت والے آؤ بی بی دا انتقال ہوئے جنازہ تیار ہو گئی ہے تساں میں کو جواب دیو وڈا گھر ہووے وڈے گھر امیر گھر دا جنازہ ہووے رش ڈھیر ہوندا ہے بولو رش ڈھیر ہوندا ہے غریب گھر دا جنازہ ہووے رش کم ہوندا ہے جتنے بندے روندے پیو میں کو مولا دے پاک منبر دی قسم کہیں دھی دا پیو دنیا تو ٹر ونجے تو سن ڈٹھے تا گواہی ڈیوائے جدن دفن ونجے تے رشتے دار رات کو گھر ونجے ایک ایک رشتے دار کول پوچھ دیے میرے بابے دے جنازے تے رش کتنا ہے اگر رش زیادہ ہوئے دیاں خوش ہوں دیئے میرے بابے دا سونا جنازہ ہے میں کو مولا دے پاک منبر دی قسم حضور دے جنازے چا سات آدمی جی بابا میں نوکار جی بسم اللہ حضور دے جنازے چا سات آدمی جی بابا میں نوکار جنہ وین بلند کی تن بی بی بطول دے جنازے چا نو آدمی جڑے بندے ہائے کر کے روندے پے امام حسن دے جنازے چ تیرہ آدمی حسین او غریب جیندا پڑھائی کرے جیندی بہن آدی شام پئی ویندی او میں کو ہاتھ نہیں لاوڑ دیندے بس بابا جیڑی آدھی ویری میڈا مارے رومانی میں کو نہیں دے دے جی بابا میں نو کر میں لکھواری اکھاں چلو اتھا ہی مکہ کھڑا ہے ہک وین پڑھنا چاہنا اپنے بھائی دا ہکو وین پڑھنا چاہنا جڑے بندے رون دے پہو جنازہ آدھی رات تیرے اٹھے حسین دی امبان دا میں کو مولا دی قسم ہے کتاب دے لازی میں ہن بی بی بطول کو میڈا مولا علی کئی طریقہ نہ رنن چپ کر کے رنین سسکیاں بھر کے رنین ماتم کر کے رنین چیخ مار کے رنین جڑے بندے ہے کر کے رون دے پیو میں کو مولا دے پاک منبر دی قسم میرا مولا علی اچھے وین کر کے رون دے پین ایک بندہ میرے مولا دے سامنے آئے آواز آن دیے مولا این روو بہادر ہی روے تا چنگا نہیں لگ دا آواز آن دیے مولا میں کیویں دسا میں مر ونیا میرا امام آدے وجہ کیا ہے آدے مولا تو سنچی خمار کروں دے ہو او جڑے بندے چوک تے کھل دے کھڑے انہاں میں کوئی سنیہ دیتا ہے کیڑا سنیہ مولا انہاں میں کو آکھا ہے ونی آکھے سنین دے بابے کو اساں کیویں قرض اتارا تا
ਤੈ ਮਾਰਾ ਹੈ ਸਾਡੇ ਮਰਦਾ ਕੋ ਅਸਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਕੋ ਮਾਰਾ ਜਿਹੜੀ ਆਹਦੀ ਹੈ ਮੈਂ ਕੋ ਨਾ ਮਾਰ ਵਾਨੀਆ ਕਿਸ ਨੈਣ ਦੇ ਬਾਬੇ ਕੋ ਅਸਾਂ ਕਿਵੇਂ ਕਰਜ਼ੀ ਉਤਾਰਾ ਤੈ ਮਾਰਾ ਹੈ ਸਾਡੇ ਮਰਦਾ ਕੋ ਅਸਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਕੋ ਮਾਰਾ ਵਾਨੀਆ ਕਿਸ ਨੈਣ ਦੇ ਬਾਬੇ ਕੋ ਅਸਾਂ ਕਿਵੇਂ ਕਰਜ਼ੀ ਅੱਛਾ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਾਂ ਇਹ ਬੀਬੀ ਬਤੂਲ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਉੱਠਦਾ ਪਏ ਮੌਲਾ ਅਲੀ ਰੋਂਦੇ ਵਧੇਣ ਹੁਣ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਬੀਬੀ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਮੌਲਾ ਅਲੀ ਫਰਮਾਨੇ ਰੱਖ ਛੋੜੋ ਮੇਰੀ ਧੀ ਮੂੰਹ ਦੇਖੇ ਬੀਬੀ ਨੇ ਕਫਨ ਦੇ ਬੰਦ ਖੋਲੇਣ ਮਾਂ ਤੇ ਜਣ ਪਈਏ ਬਤੂਲ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਵੇਣ ਕੀਤੇ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਅੰਮਾ ਹੱਕ ਨਹੀਂ ਮਿਲਾ ਅੰਮਾ ਖਾਲੀ ਵਲੀ ਹੈ ਅੰਮਾ ਮੋਹਸਿਨ ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਬੀਬੀ ਆਦੀ ਇਹਨਾਂ ਗੱਲਾਂ ਕੋ ਨਾ ਹਰਾਉਂਦੀ ਮੈਂ ਹੋਰ ਗੱਲ ਕਰਾਉਂਦੀ ਹਾਂ ਵੰਜਣੇ ਸ਼ਾਮ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਝੱਟ ਸਬਰ ਦੇ ਨਾਲ ਨਿਭਾ ਜਦੋਂ ਪੱਥਰ ਲੱਗਣ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਮੂੰਹ ਵਾਲਾ ਨਾਲ ਲੁਕ ਜਜ਼ਾਕ ਅੱਲਾਹ।